ته مسلمان پنهنجو ناتو منهنجي مصطفيٰ ڪريم سان ڳنڍ. هارون رشيد بادشاهه ٻڌو توهان الحمدلله هتي کوڙ ماڻهو هوندا جيڪي حرمين شريفين جو ديدار ڪري آيا هوندا اتي نهر زبيده ڏٺي به هوندي دوستن ٻڌائيندا به آهن گائيڊڊ اتي ته هيء نهر زبيده آهي مان ان کي تفصيل ۾ نٿو وڃان اها زبيده ڪير آ هارون رشيد جي گهر واري آ. اها زبيده هارون رشيد جي گهر واري آ. هارون رشيد به نيڪ آ، زبيده به ڏاڍي نيڪ آ. بهرحال انهن جو هڪڙو پٽڙو آ. نوجوان آ، عجيب انداز آ. ڪيترو ٽائيم ٿيو آ گهرئون نڪتو آ. ڪنهن ڳوٺ جي ماڻهوء جي ديوار پئي ڪري. مزدور جي ضرورت پئي، چيائين مزدور ڳولي اچان، آيو جو بازار ۾ ڏٺئين ته مزدور کوڙ هن، پر هڪڙو نوراني چهري سان مزدور جي صورت ۾ پري ويٺو آ. دل ۾ خيال ڪيائين ڀلا ان مزدور کي وٺي وڃان، جڏهن قريب آيو، اي نوجوان مزدوري ڪندين؟ مزدوري ڪندم، پر منهنجا ٽي شرط قبول ڪندين ته مزدوري ڪندم. جڏهن مالڪ سوچيو ته مزدور ٿي ڪري شرط ٿو رکي، ڪهڙا ٽي شرط هن؟ چئي ٿو سڀ کان پهرين جيتري منهنجي جسم ۾ طاقت آ مان اوترو ڪم ڪندم وڌيڪ ڪم نه ڪرائيندين. چيائين قبول آ. ٻيو شرط ڪهڙو آ؟ چوي ٿو نماز جو ٽائيم ٿيندو مان نماز پڙهندم مون کان ڪم ڪو نه ڪرائيندين. چيائين قبول آ. ٽيون شرط ڪهڙو آ؟ چوي ٿو تنهنجو ڪم جيترو آهي مان مڪمل ڪري ڇڏيندم ان کان وڌيڪ مون کي رهڻ جو نه چوندين. چيائين قبول آ. هن جي دل ۾ خيال ٿيو آهي ته مزدور مزدور ٿي ڪري شرط ٿو ڏي، راز ڪهڙو آ؟ وٺي آيو، هيء ديوار ڊاهڻي آ، ان جو گارو بنائڻو آ، پاڻ ڪم سان هليو ويو. ان نوجوان هن جي اچڻ کان اڳ ۾ تمام ڪم مڪمل ڪري ڇڏيو. جيئن مالڪ آيو، ڏٺئين ماڻهو هڪڙو، ڪم ٽن ماڻهن جو ٿيو پيو آ. خير هن کي. مزدوري ڏنئي، ٻيو ڏينهن ٿيو، وري خيال ڪيائين ساڳئي کي وٺي اچان، آيو ته اهو نوجوان ڪو نه هيو، مزورن کان پڇيائين فلاڻو نوجوان؟ چيائون الائي ڪير آ، اٺن ڏينهن ۾ هڪڙو ڏينهن ڪم ڪندو آ، وري ست ڏينهن ڪم ڪو نه ڪندو آ، ملندو ڪاٿي؟ چيائين ائين جهنگن ۾ ڪنهن نه ڪنهن وڻ جي هيٺان ستو پيو هوندو آ، هن الله جي ٻانهي جي دل ۾ خيال ٿيو ته ان کي ڏسڻو آ. ان کي ڳولڻو آ، وڃي ته شديد بخار جي صورت ۾ ڪنهن وڻ جي هيٺون ستو پيو آ، ستي به رب جو ذڪر ڪري رهيو آ. دل ۾ خيال ڪيائين، جيڪو هيڏي بخار ۾ الله جو ذڪر ٿو ڪري، يقيناً الله جو نيڪ صالح ٻانهڙو آ. مٿون بيهي چي، اي نوجوان! سڃاڻان ته ڪونه ٿو، هيڏو توکي بخار آ، منهنجي دل ٿي چوي ته تون مون کي موقعو ڏي، مان تنهنجي خدمت ڪيان. ان نوجوان نهاري چيو، توکي موقعو ضرور ٿو ڏيان، پر هڪڙو شرط منهنجو قبول ڪندين؟ چيائين، ڪهڙو شرط آ؟ چيائين، مون کي ماني کائڻ جو نه چوندين. عجيب شرط آ، ماني کائڻ جو نه چوندين. قبول آ. چيائين، ڀلا هڪڙو ڏينهن نه کائيندو، ٻه ڏينهن نه کائيندو؟ قبول آ. چيائين، جيڪو نياپو ڏئين، نياپو به منهنجو سلامت پهچائيندين؟ چيائين، قبول آ. هن کي ڪهڙي خبر ته هي صاحب منزل آ. اهو نوجوان ان ماڻهوء سان گڏجي جيئن گهرڙي ۾ پهتو. عزيز دوست! ڪجهه لمحات گذريا. ان دل ۾ خيال ڪيو حال ڏسي اچان. اچي ته روئي به رهيو آ. الله جو ذڪر به ڪري رهيو آ. قرآن ڪريم جو نسخو ان سان موجود آ، ان کي ڪڍي تلاوت ڪري رهيو آ. هن کي چوي ٿو منهنجي ڀر ۾ ويهه. جڏهن هي ڀر ۾ ويٺو، ان کي چوڻ لڳو، منهنجو ٽائيم پورو ٿي ويو آ. مان ته وڃي رهيو هان، پر منهنجي وصيت ياد ڪجان، منهنجو نياپو پهچائجان. ڪنهن کي پهچايان؟ چي هي قرآن ڪريم جو نسخو کڻي ڪري وڃي هارون رشيد بادشاهه کي هي قرآن ڪريم جو نسخو به ڏئي اچجان ۽ منهنجا ان کي سلام به ڏجان ۽ چئجانس ته وڃڻ واري نوجوان توکي چيو ته پنهنجي محبوب جي محبت ۾ پاڻ کي اڃا به ديوانو بنائي ڇڏجان. عجيب راز آ. غريب سوچيو ڪاڏي هارون رشيد بادشاهه، ڪاڏي مان مسڪين. خير ان نوجوان جيئن دم پرواز ٿيو، ان جو دفن ڪفن ڪري، ان کي لحد ۾ لاهي قبر ۾ پهچائي، ان جو قرآن ڪريم جو نسخو به کنئي سڌو هارون رشيد بادشاهه جي دربار ۾. جلدي نياپو موڪلي، جلدي ۾ مون کي گهرايو، مون کي واپس وڃڻو آ. هارون رشيد جلدي ۾ گهرايو، جيئن قرآن ڪريم جو نسخو ان جي آڏو رکي، هارون رشيد زارو قطار روئڻ لڳو، قرآن ڪريم کي چمي ڪري ان ڪراڙي نوجوان هو يا ڪراڙو، ان کي ڀاڪر پائي چيائين، ڏي خبر هي منهنجو ٻچڙو ڪاٿي آ؟ هارون رشيد چيو، منهنجو پٽڙو ڪاٿي آ؟ هي غريب پريشان ٿي ويو، الائي خون ڳچيء ۾ پوندو الائي ڇا؟ بادشاهه ڇا ٿو چوين؟ چي وارو ڪر سال گذري ويا هن، هن ٻچڙي کان وڇڙي منهنجو ٻچڙو ڪاٿي آ؟ جيڏي مهل ان نوجوان اهو جملو ٻڌو، چي اي هارون رشيد بادشاهه! مون کي اها ته خبر ڪانهي ته تون ان جو بابو آن، مگر تنهنجي ٻچڙي. دنيا ڇڏيندي ڇڏيندي وصيت ڪئي مون کي ته هي قرآن هارون رشيد بادشاهه کي ڏئي اچجان ۽ ان کي منهنجا سلام ڏجان. مان ته سلام ڏيڻ آيو هان، هي نسخو ڏيڻ آيو هان ۽ نياپو ڏيڻ آيو هان. ان نوجوان چيو آ ته اي هارون رشيد! پنهنجي زندگيء ۾ اڃا به محبوب جي محبت کي وڌائي پاڻ کي ديوانو بڻائي ڇڏجان. هارون رشيد روئي چيو، اي جوان! توکي خبر آ ته هو ڪير آ؟ دير نه ڪر مون کي مزار تي وٺي هل. وقت جو بادشاهه هارون رشيد پنهنجي پٽ جي مزار تي جڏهن روئي چوي ٿو، او منهنجا پٽڙا! اگر آخري ملاقات ڪرين ها ته مان پيء کي ارمان ڪو نه رهي ها. اهو غريب چوي ٿو، اي بادشاهه! هي تنهنجو پٽ آ؟ چوي ٿو، ها. هاڻي هارون رشيد ٿو ٻڌائي ته مون وٽ الله جي ذڪر جي محفل شروع ٿي، جڏهن قرآن جي قاريء قرآن ڪريم جي هيء آيت تلاوت ڪئي، الم يأن للذين آمنوا ان تخشع قلوبهم لذڪر الله. چي جيئن قرآن جي قاري يا قرآن ڪريم جي آيت تلاوت ڪئي ان جو ان مهل منهنجي ٻچڙي روئي ئي قرآن جو نسخو کڻي جو نڪتو ته وري اڄ ڏينهن تائين واپس موٽي ڪو نه آيو. قرآن ڪريم جي آيت جيڪا تلاوت ٿي مطلب ڇا هيو؟ الم يأن للذين آمنوا ان تخشع قلوبهم لذڪر الله ڇا ايمان وارن جي لاء اڃا اها گهڙي ڪانه آئي آ جو انهن جون دليون الله جي ياد ۾ مشغول ٿي وڃن، هو الله جي عشق ۾، خدا جي خوف ۾ روئندي روئندي خشيت واريء پوزيشن ۾ يعني الله جي عشق جي موج ۾ پنهنجي دلين کي مست بنائي ڇڏين. قاريء قرآن جي تلاوت ڪئي، ٻڌڻ وارا ته هزارين هيا، پر جنهن جو ڪنيڪشن يار سان مليل هيو، اهو وڃي منزل ماڻي پهچي ويو. قرآن ته پڙهبو آ، تقرير ته هينئر ٿي رهي آ، ڳالهيون ته محبوب جي دربار جون هلي رهيون آهن، ليڪن ڪيفيت سڀ ڪنهن جي پنهنجي پنهنجي الڳ آ. ڪنهن جي ڪيفيت ٻڌڻ سان يڪدم ان کي مديني جو نالو ٻڌڻ سان مديني جو يادون اچي وينديون. ڪنهن کي اما جو نالو ٻڌڻ سان پنهنجي اما جي ياد ايندي، ڪنهن کي ابي جو نالو ٻڌڻ سان ابي جي ياد ايندي، ڪنهن کي پٽ جو نالو ٻڌڻ سان پٽ جي ياد ايندي. ڪو ٻڌڻ سان ان تي ڪوئي فرق ڪونه پوندو، اهو انتظار ۾ هوندو ته نئين ڳالهه ڪهڙي ٿي ٿئي، ڪا ٽپا ٽپڻي ڪيئن ٿي ٿئي، يعني سڀ ڪنهن جي پنهنجي پنهنجي طبيعت آ، ليڪن ياد رکي ڇڏيو منهنجا دوستو، ياد رکي ڇڏيو، هادي الله جي ذات آ، هدايت منهنجو خدا عطا فرمائيندو آ، ليڪن سودو صرف دلين تي هلندو آ.